Evet. Bismillahirrahmanirrahim. Dengê wî çîn dike. Sen de. Melek. Bravo. Evet. Tamam. Bismillahirrahmanirrahim. El qesemu fil Kur'an. Sondê Kur'anê da. El qasdu bil qesemi tahqiqul xeberi ve tewkidu. Tabi gayeş qesemê çi ye? Xeber yani o xeberdana ku meriv bêje meriv wê tehqîq bike. Yani bike kesîn. Ve tewkiduhu û meriv wê ew bike. Tekîd bike. Ne were? Evet. Hatta cealu misle vallahu yeşhedü innel münafikine lekadibun kasemen. Mesela viyad bu tekîd de heye. Tehqîq de heye, tekîd de heye. Yani Xweda şahadek münafık derewçîne kodna kaseme. Hı. Ve in kâne fihi ihbarun şey. Halbuki normalde xebere. Ne var yani? Yani vallahi var. Ne vallahi ya? Vallahu yeşhedü. Cümle haberi ama şimdi bu tekîd tekîd tahkik de heye. Goti asas hükmü. Goti hükmü kasebe de Hı. heye. لأنه لما جاء توكيل الخبر يسمى قسم. Bu tekîd xebere goti kasem cana. مفهوم؟ Evet. وقد قيل هاتيه قوتن ما معنى القسم من ما معنى القسم منه تعالى كان معنى قسمش قضاء يعني قضاء ما صوند خو ها Hı. فإنه إن كان لأجل المؤمن ذات فالمؤمن مصدق بجرد الإخبار من غير قسم اگر جبو مؤمن را خدا صوند خوش بو مؤمن ايمان آنیه جبو صوند بخو ذات مؤمن خود تصدیق خدا که ساده جب خبری شب قسمینا که تا چه خدا بکه جمعی کسی نه Hı. و این کان لأجل کافر فلا يفيدوش بو کافر بهش فایدهش کافرش و کافرش خدا باور نکه چه قسمای باور که Evet. وأجيب جهتي جواب بأن القرآن نزل بلغة العرب. قرآن لغة عرب هاتية ومن عاداتها عادات لغة عربية القسم. نوري Hı. قسم إذا أردت أن تؤكد أمر وقت تخاط الشيء تأكيد بك. فذكر القسم في القرآن لكمال الحجة وتأكيدها. ذكر القسم يجبك حجة تمام ف وجبك تأكيد ويا نكو قارشي طرف كان مؤمنة نه مؤمنة نوري يعني أسلوب كلام عرب هذا وقت أسلوب قسمتي خطاب قسمتي بيش وقت أسلوب نقسم بقسم بيش. Evet. وقد أقسم الله تعالى بثلاثة أشياء. خدای تعالى بسيت اشتا قسم كدي بذاته كقوله قل إي وربي أري أز بربي حكم بيجي أري أز بربي حكم خدا بربي أوي أوكي نوري Hı. طبي اللي فتا دي قسما خدای تعالى نجم خدای تعالى مثلا پیغمبر قلت بيجي يعني دمك بذاتي خو داي قسم كرن Evet. دمك قسم بذاتي خو تكي Hı. ده خطاب رسول الله Hı. بيجي أري أز بربي حكم ومثله فوربك لنحشرنهم الشتى zaten في قسم خدای از بربي تكم از بربي تكم يعني بخذكم خدای تعالى بخ صدقو لنحشرنهم الشياطين از يوان توبكم تفو شيطان وبفعل فعل خزانة صندوق خدا نحو والسماء وما بناها صندوق بأسمان وببناء أسمان يمكن ماي مصدرية Hı. وبنائها Evet. وقت يمكن ماي موصولة يعني مش ما معنى من يعني والذي بناها ايكو شيكي Hı. تمام بمعنى معنى بني والأرض وما طحاها الصندوق أرضي وما وتحويها يعني مصدري خوشتره تحواوي يعني بيجن انا خو اويا تام جلوفرش جلوفر كي و دمنشن اوك يعني Hı. بليس بليس دمنشن ونفس وما سواها الصندوق بنفسه او او بتسوياوي خدای تعالى شكل دايرش او دايكي نوري Evet. وبمفعول جرى مفعول يقصد خدای تعالى نحو والنجم إذا هوى يعني أقسم بالنجم ستيركيكم وقت كذا إذا سقط Hı. نوري النجم مفعولك خدا شيء خدا شيء مخلوق يعني Evet. والطور وكتاب مسوس صوتهم بطور جاي وكتاب مسوس كتاب هاتي اسكن وجي مخلوق خدای Hı. والله سبحانه يقسم بما يشاء من خلقه وليس لأحد أن يقسم إلا بالله تعالى رب العالمين يك بيجي قسم كتاب فقه بخير ذات خدا وصفات خدا قسم نابه جا چوا مثلا خدای تعالی به ارضی و ستیرکا و اواسون خو دی خدای تعالی قسم چیه بخواسه قسم پیتیش خدا را حلال و حلال و تنا خدای بیا Hı. ها Evet. ya ama jmara em mükellefin Hı. او ما چه کدی و هیچ چدا دایمه هیچ گرeva دای برمه نه وری جوی قاسی چه گوتیه جوارا جازه ام کارن بکن چه گوتیه نجازه گره نکن Hı. وليس لأحد يقسم إلا بالله تعالى مثلا خدای تعالی چم خوازه کاره قسم خلق خود ایکوان چه کدی چم خوازه کاره قسم بکن ما کس نکاره قسم که ancak خدا Hı. یا صفات خدا خود Evet. والقسم إما ظاهر قسم يا ظاهرة كالآيات السابقة وقو وإما مضمن جانا مقدرة وقسمان أوجدونه دلت عليه لام لام دلت سيد كجانا تدي لاما مؤزينة Hı. لاما Hı. يعني إشعار كيف قسمي Evet. نحو لتبلون في أموالكم يعني والله لتبلون Hı. نورا قال فيها أوجي. Vêya cewaba cewaba qesemê ye. He? لتبلو والله لتبلون جواب قسمه لما جواب قسمه يعني دلت عليه لام او اصلا تعبيراوي لما مسين لما مسين نكو جواب قسمه شركه لور قسمه. Tamam. تمام بشكي او طب معنى قلت دلت عليه لام يعني جواب قسمه بزان قسم هي جوابه. وقسم دل عليه المعنى قسمك دل معنى دست نحو وإن منكم إلا واردوها. ها يعني جاك إلا و cehenneme bivîne şeklekî. Tabii cankî gotina wurûdê bikevnekî wê ceze wî cezayî tam bikin hinka gotiye yani ew sera nîşanê wan bêdayîn sera derbas bibin ew qas. Ve takdir vallahi yani gotina li vir muqadder vallahi. Heware. وهو سبحانه وتعالى يذكر جواب القسم تارة جان جواب يسكت وهو الغالب وحديث أخرى جان بحث فيه كما يحدث جواب له كثيرا للعلم يشبهه وقت قرينه هبه جواب له يشبه حسبه بحث فيه. الجدل في القرآن شيء؟ الجدل. ها؟ جدل شيء. ال جدل. Yani cim bin o cebedel yaz kasayla ne cedel ne tek cedel. سياسي. يلي ميزك بسامي تمام. Tamam. Ben zahiri sanki cedeli ama bu cedeli cihaz ne ki? Bizim hepsi O kitap mezek. hepsi. Bence de mesela. He? Bence de. Cedel diye. Yani Evet. zahiri evet. Yanlış ya yani dur da yanlış nişan dedi. El cedelu fil Kur'an. Çünkü evci akışı ve etkaze. Cedelat Kur'an'ı da. Tartışma. Evet. İştemel Kur'an-ı Azim ala cemi enval birahim öyle Şamil hatiyen Xuda girt ya Kur'an'a mezin tamamı çeşidi yani cüre birhana birhan şu delil yek. وما من برهان ودلالة وتقسيم وتحذير يبنى من كليات المعلومات العقلية والسمعية إلا وكتاب الله قد نطق به. نوري. يعني وما من برهان ودلالة يعني تشد برهان ودليل كي تنه وتقسيم وتحذير يعني تحذير كنت ساخن درما تقسيم كنت قسم كرن يبنى من كليات كنت شاكرن من كليات المعلومات العقلية والسمعية جنالي كلية معلومة عقلية كلية ومعلومة سمعية إيه سمعية يعني بنقلي إيه نقلي يعني إلا وكتاب الله كان نطق القضاء تعالى نطق كلية لكن أورده على عادات العرب دون دقائق طرق المتكلمين. أما خدای تعالى القرآن ده الجرى عادات عربانية نل جرى إنجلخي يعني أو دقيقة دقة ري متكلمة كلام جا نوري لأمرين متشتا أولهما بسبب ما قاله وما أرسلنا من رسول الله بلسان قولي قومي ليبين لهم. گوتیه مر نشاندیه پیغمبر کی ancak me بزبان قومی شاندیه جبوک جوان را بیشه جوان را بیان بکه نوري. والثاني بسبب كي اف بزمان جوانا خدای تعالى جوانا شاندیه قرآن عربية وتقول عادتي عربانية نوري. إذ أن الميل إلى دقيق المحاجة هو العاجز عن إقامة الحجة بالجليل من الكلام. إيكو ميلا يدبال بال مثلا محاجة دليل إنجاء ودليل كور إيكو عاجزة عن إقامة الحجة بالجليل من الكلام. ما تيكو كلام الجليل نكار بينه نوري. أو يا راد بيجا أو دبا شيء دقيق سكرتك. يعني نكار مراد أخو مثلا شيء بسيط تام نكار إفادة بك راد بيجا زورتك. فإن من استطاع أن يفهم بالأوضح الذي يفهمه الأكثرون لم ينحط إلى الأغمض الذي لا يعرفه إلا الأقلون. إيكو كاربة بدا فهمي بتشتكي أشخ إيكو كلك زانن بي يعني بي فهمتكن أو داناكبه لم ينحط داناكبه إلى الأغمض بل شيء قابالي نوري إيه قرتي الذي لا يعرفه إلا الأقلون أنجا إيه عندك زانن ولم يكن ملاخذا طبعا لغزي شيء نقري لغز وقبل ما جاي. فأخرج تعالى مخاطباته في محاجة خلقه في أجل صورته. جاء خدای تعالى. Xitabê xwe derxistiye di delîl olarak ji mexlûqê xwe re di en şeklê açık. Ne werê? Ew ya jî mêze serî da gotiye thani en el mayla deqîq el muhace huwa el acizu an iqameti el hucceti bil celiyyi min el kelam. Heqî û celî be. Heqî û celî yani kelamê açık. Ew celî belkî jî asê belkî yanlış yazbû be. فهمت كيف؟ Çünkü ماذا في البيت خاص فأخرج على مخاطباته خطاب يختار خصية في محاجة خلقه دليل آنينا مخلوق أخرى في أجل صورته يعني أن صورته açık. أي تخوازي وري جليبة ليفهم العامة من جليه ما يقنعهم وتلزمهم الحجة وتفهم الخواص من أنبائها ما يربي على ما أدركه فهم الخطباء. Ji bo ku amî nexwenda fêm bike min celiyihî newere ma yaqnuhum erê min celiyihî asa heqî min celiyihî celiyê kelamê newere heqî were liyefhem el ametu min celiyihî ji bo ji ê celî insanê awam fehm bikin ma yaqnuhum çi wan iqna bike ve telzemuhum el hucce û hecet lazima wan bive ji bo ku fêm bikin wa nebêjin wela me zor gotu me fehm nekir ve tefhem el xewasu min enbaiha newere û ja fêm bikin xewas min en ji exbarê wê newere asa min celiha ew min celiha rajeba muxatabatê Xuda ne liyefhem el-ametu min celiha min celiyi muxatabat Allah ma yaqna'uhu ma yaqna'u çi xwe iqna dike ve telzimu el-hucce huccet lazimê wan bive yani ku nikar bibêjin wala me fehm nekir ve tefhem el-xawasu min enbaiha newere uca xasî fêm bikin ji exbarê wan muxatabatê Xuda ma yurabbi ala adrakehu ala ma adrakehu fehm muxtaba ma yerbi Mesela yer bûbûna daha çêtir bû. Ê ku daha zêdetir e ela madek û fêm xutaba ser tişê ku fêmê xutaba dikişî. Yani fêmê xwe erî. Min enbaye ma yer bû ela ma edreke û fêm xutaba. Yani rebû yer bû zêde. Tamam. Ya tu belkî bîna meçû ma yurba. Bîna meçûrkî be dibe. Newerê. Ma yurba ela ma edreke û fêm xutaba tişê hatiye zêdekirin bilindtir e tişê ku fêmê xutaba dikişî. ومن ذلك ما رواه الحاكم وغيره. سيوك حاكم خير روايات كن أن أبي بن خلف دبي أبي كري خلف جاء بعظم ففته. حستيكي أني و برشكر و أوكر. شكاندو وشفخست فلامات بيجينا. أو كروا بيج كمان جيت كم جل بيجينا بيرامن وشفخست يعني. فقال أيحي الله هذا بعد ما بلي ورن. و evya Xweda fiya sax bike piştê ku çawa way ew biye vay riziyaye newerê İnca fezallah Xwedayê Teala nazil qul yuhyiha ellezî enşeha evvele merre delek çiqat mezin e ew ihya bike ê ku ewil çêkiriye çima ji wê ecêb nabînî ji wê avê û vê hestî karbû çêke karbû tunebûnî wî çêke çima ji piştê ku çurmîş bibe piştê ku ew bibe birize nikar be çêke İnca bêje wî ihya bike wî sax bike ellezî enşeha evvele merre asıl delekî mezin e newerê ê ku ewil çêkiriye. فاستدل سبحانه وتعالى برد نشأة الأخرى إلى الأولى. ميزة. نشأة دویا أباشية رد كل بقى أول. يعني أول ما دام كاربة شيء أو دوش كار. والجمع بينهم بعلة الحدوث. حدوث حدوث. يعني بشيء حادث كليه. تشيش تنبوني جرد هازور به. ثم زاد في الحجاج بقولي بشيء tabi mücadele da yani ve tartışmaya da zêde kiriye gotî ellezî cealekum mineşşeceri el-exdari naren şey daha acib ew Xwedayê ku wera çêdike ji dara ew ji dara ter agir çêdike dara ter gerên wadan agir çê nebe ve hadi fi gayetil beyan fi reddi şey ila natice ev jî son derece açık e redda şeyi benzerê wê mêze çiyê ku wera mezin ji tê dike. والجمع بينهم من حيث تبديل الأعراض عليهما. والجمع بينهم حسيت كو هر دوش تشدوان پیدا بونه نوري أعراض سروان. تبديل أعراض سروان. يعني أعراض شي بوان عرض. وكذا في قوله تعالى ما اتخذ الله من ولد وما كان معه من إله. ميزه. فدا تزاروش خو نگرتیه و تو إله جبرا تنن. إذا لذهب كل بما خلق. اگر إله الدنيا بونه هر كي المخلوق خو ميزه بكنا. ها؟ ولا على بعضهم على بعض وخلهم ميزه بكنا. القاشي هم باطل. گره وی تونه düzeni tune buna. Gere roki ro xarabuna, roki xarabuna, roki dünya xarabuna. Öyle. Çünkü her kısan المعنى ليس مع الله من إله يعني إله تنن. ولو سلم أن معه سبحانه وتعالى إلها. أجر بي قبول كن كحبنا لازم من ذلك التسليم. لازم تعطي فيها ذهاب كل من الاثنين بما خلق. هركي مخلوق يخو مشغول بنا. Ve ulwî ba'dîm ala ba'dîm û qarşî hev batana xwe ser hev mezin kirina. Fela yetum fil alemî emr wela yuneffedu hukmun. Gere di alemê de tu emrekî çênebûna ne were û gere hukmekî natana îcra kirin. Wela yentazîm ehwal û gere durumê alem gere muntazem û gere damî xerab bûna. Wel waqi xîlafu da kema waqi ne were. Ne were. Fe ferdu îleyh ber gere çend pêxember û pêxember şert kirina. Her cayê yekî gotana gotana pêxemberê filan xwe dam û pêxemberê filan xwe dam. Feferdu îlahînî fesaîden muhal lîma yelzemu minhul muhal. Demekî fereziyeta di îlah û zêdî dî ala muhal e çimkî muhal jê lazim tê. Çi lazim tê gerek vê kaînatê tune bûna ve hê. Evet. Bisekinin. Tabii sonra senin. El-vucuh ve nezair. اللفظ الوجوه اللفظ المشترك وجوه نظائر شنو؟ وجوه اللفظ المشترك الذي يستعمل في عدة معاني لفظ مشترك چند معاني هذا تدي نحوي دبيجن افعال مشترك وكعين نوري افعال مترادفه هنا افعال او هنا مشتركه هنا الذي يستعمل في عده معاني وكعين هذه افعال مشتركه. والنظائر كالالفاظ المتواطئه تدي نحوي بين مترادفه. تمام؟ يعني اجا وان اجا ند عدة معاني اجا مثلا چند لفظ معناه ليس ماضي مثلا ليس اسد غيدنفر تجي حيوان مفترس. ابيض افعال مترادفه. وقد جعل بعضهم ذلك من نوع معجزات القرآن. كظنك چشيت معجزة قرآني حيث كانت كلمة الواحدة تنصرف إلى 20 معنى. مثلا كلمة جانا بس معنى هنا وأكثر هذه ده. أفيا إيه نظائر أفيا إيه نظائر ها نا أفيا قسمة أولى. نوري. بس معنى زيدي بس معنى يا جهن كتير وقت مثلا لفظ يك معنى بربن أو أبوك ألفاظ مشتركة. يعني جد من وجوه. يعني أهل علوم القرآن جد من وجوه. وقت إجا لفظ بربن معنى يكبه جد من نظائر. فهمت كيف؟ فمن ذلك الهدى مثلا الهدى يأتي على 17 وجها. سرع حفظ معناتي. بمعنى الثبات مثلا إن الصراط المستقيم يعني ثبتنا على الصراط. مسلمان قصر يا راسي يعني مسألة صابت به. والبيان أولئك على هدى من ربي على بيان من ربي. والدين إن الهدى هدى الله دين دينه هداي. والإيمان ويزيد الله الذين اهتدوا هدى. خدا زيادت كجوان هداية سر هدايتنا هداية وان زيادت يعني إيمان وان زيادت. والدعاء ولكل قوم هاد يعني داعي يعني رجازي كي برا يقنج. وجعلناهم أئمة يهدون بأمرنا يعني يدعون بأمرنا. وبمعنى رسول الكتب فإما معنى رسول الكتب پیغمبر معنى كتاباتي فإما يأتينكم مني هدى يعني وقت هداية جهات يعني وقت پیغمبر كي يا هداية كي وكتاب كي. والمعرفة بالنجم هم يهتدون يعني بالريا ريا خبشنا أصلكن بستيلكي يعني يعرفون. هوري. وبمعنى النبي صلى الله عليه وسلم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى وأنا إنكار كن جزيد كن أساس. ذات شيرن. شيخ مناظر كش بيناتي أو هداية بينات خلق مثلا وحي وهداية پیغمبر. وبمعنى القرآن ولقد جاءهم من ربهم الهدى يعني قرآن. والتوراة ولقد آتينا موسى الهدى توراته. والاسترجاع أولئك هم المهتدون. ها؟ إيه كيف قال بالخدا أول. تمام. والحجة لا يهدي القوم الظالمين يعني وان هدايتنا كني يعني أول. معناه يدي الحجة. أما بعد قولي تعالى قد بيتشي اشتدي ألم ترى إلى الذي حاج إبراهيم في ربه. تميزناكي تنابيني أو كنت إبراهيم ربي خدا لا يهدي أه؟ لا يهدي القوم الظالمين أو جدومايتي لا يهدي يعني لا يهديهم حجة والتوحيد. يعني نادى قوم ظالم يعني دليل نادى وان يعني وايد بقى معنى دليل جديد هنا معنى دليل ده نبر ظاهره. فهمت كيف؟ ورا قلت يعني قلت شو بكو بري الذي حاج إبراهيم حجة ترباس بيه لما كان لا يهدي معنى حجته. والتوحيد إن نتبع الهدى معك يعني قلت معنى التوحيد. نوري. والسنة بهدى مقتدي يعني بالريوان طبعا ريوان في بيغمبرات وإن على آثارهم مهتدون يعني أمثال إزوان دشن يعني إزوان تحقيق يعني ريوان تحقيق السنة معنى رياضته. والإصلاح وجينا معنى كي صحري. معنى إصلاح إن الله لا يهدي كيد الخائنين يعني لا يصلح كيد الخائنين يعني تزاخي إيوا حليوان دسيسيوان إخاينة أو ناقل إصلاح ناقل. والإلهام أعطى كل شيء خلقه ثم هدى دا هر شيء شيء يعني فشا ألهم المعاش يعني يا أو إلهام كجوانك شوية شامش بين. والتوبة إنا هدنا إليك يعني تبنا إليك. والإرشاد أن يهديني سواء السبيل يعني أن يرشدني راس نشيان من بده. ومن ذلك أيضا معرفة معاني الحروف وما شاكلها من الأسماء والأفعال والظروف. Ji va dîsa ji vî qismî ye mesela naskirina maneyê herfa tê herfek çend mana ra tê. Ew jî qismê wucûhayê ne were. Wa ma şakelaha û benzerê wan min el esma wel ef'al wa dur mesela îsim çend mana, fi'l çend mana, zarf were. Lienne ma'rifete zalike min el-muhimmatil matlubeti li ixtilafi mewqi'iha çî fêhmkirina vana ev jî önemlî ne. Ne were. Ji bo ku ciyê wan farqlî ne. Ve lihada yexteliful kelam wel istinbat fi hesbi ji bo qasî xeberdan ya jî meriv hukma derxe li gora wan dekiştibin. Mesela fi midalke qewlu teala û fi riqab ve lem yequl ve lirriqab fî qula mişkiliye. Liyedule ala al-adl la yemliku demek deme ne riqab tamam dibine kontrola te de ama ne ku ê te ye. Ne xwe wî ne were. وعن ابن عباس قال الحمد لله الذي قال عن صلاتهم صار مثلا نقولت في صلاته معنى صلاة خود سودكن يعني الميج ناكل ميج درباستكن ولم يقل في صلاتهم نقول نواس الميج سودكن هل كسودكن نوري ومن ذلك أيضا إما بالكسر والتشديد مثلا إما ترد لمعاني مختلفة كان معناته مثلا منها الإبهام وآخرون مرجون لأمر الله يعني تين هشتن تين تأخير كلمة بأمر خدا إما يعذبهم ويتوب عليه نوري يعني يا عذاب كياجي بتوبان قبول. تمام. إبهام يعني. والتخيير إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا. يعني كيف أنا يا قالت جزابك يا جيت وأنا قنجي معاملة. والتفصيل إما شاكرا وإما كفورا. فهمت كيف؟ مثلا إبهام خدا زان أما إبهام سر مخاطبة شد که. نواره التخيير كيف يكي نقينه. فهمت كيف؟ تفصيل مثلا إما شاكر إما كفورا. يعني شكر كياجي ناكور به. وليس من أخصام إما التي في قولي فإما ترين من البشر أحدا بل هي كلمتان إن الشرطية ومزايدة. وليس من أخصام إما التي في قولي فإما أبناء إما إما ترين أو إما. تمام. أو بين إما يكما قول تفصيل وأنا ننه. إن الشرطية وما زايدة بيرات. مصادر ومراجع يعني قيناخ هو شيء مراجعتك هاتين مراجعتك للعلوم القرآنية خلاصات وانش مرا لازمه. وش مرا استفادة يعني ها. أحكام القرآن وفلان وبيوان. كاري مثلا كوا كتاب يكتب حقيقة مثلا ده هنت كاريش خالي مزكي. حجة قراءة مسجلة فلان تجوانا قلتيه. وبشتيوي. نصا مراجع عن شيء الفهرس ساتر ثاني في دس وقلت المقدمات الإهداف فلان. تمام. وآخر دعوانا الحمد لله رب العالمين. ملا أيوب. تمام. ملا أيوب. يالçın. İro çiye? İro çarşeme. Bence meye. Bence Şubat ile. Ve qedan inşallah. El-İtqan fi ulumil Kur'an ve tevci qeyd kirb kurmancı. Rabbi alemi ve teva ameli muvafıkı rıza xud mebde kirin inşallah.